بسم اللہ الرحمن الرحیم۔ محترم سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نت جڳ جیوے جڳ سارے وچ، رہ خوش ہر دم سئیں شالا۔ نت جڳ جیوے جڳ سارے وچ، رہ خوش ہر دم سئیں شالا۔ ساݙی وستی دا اے پھمݨ ہے، ست بخت ہے کرماں والا۔ ہر ݙکھ سکھ وچ سئیں شریک ہیوے، ہر کم ہے خوب نرالا۔ ناں سئیں ایم سلیم ہیوے اتے لقب ہیوے سئیں کالا۔ عرض ہے، جیندے 50 سئیں شاگرد ہوون، او کیوں نہ ول فخریجے۔ جیندے 50 سئیں شاگرد ہوون، او کیوں نہ ول فخریجے۔ جیڑھا 40 دفعہ خون ݙتے، اونکوں کیوں نہ ہار پویجے۔ جیڑھا پیت پلیندے تیں میں دی، اونکوں کیوں نہ میٹ اکھیجے۔ جیڑھا اے جیݙا سئیں مخلص ہے، اوندے کیوں نہ ڈھول لکھیجے۔ عرض ہے، اویس زرعی سینٹر دی لوگو سارے جڳ وچ دھم ہے وے۔ اویس زرعی سینٹر دی لوگو سارے جڳ وچ دھم ہے وے۔ کلیئر کٹ اتھ کھاتا ہے توں ہر کاریگر جھم ہے وے۔ اتھ ڳیڑ فساد تاں ہے کائنا، نہ جھیڑے نہ ہم تم ہے وے۔ بس وقت دا خاص خیال ہے وے، ول مستی وچ ہر گم ہے وے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔